زي دمت بوليس إيرتراي دمت بوليس إيرترا بهزبا ركبات بوليس إيرترا وتر سنبت كاب ساعات 10 كساب 10 فرغان كرم قطري زغرب كوينو سولس مشهد دحر زينا تقرنيا عب دمت حفاشن راديو زاران زدقم مدبيو از تفلالي كورنعات عالمنا بمخان مدبات دمت بوليس إيرترا أم كتتال اتركبو كبران سمعتنا كميق أنيهم دمت بوليس إيرترا لومون كم وترو حبرتن مهارتن مدبات حيزنا قريبنا لنا أبزنا فرق ساعات مدبات أمو وهاد مساهم حبيرز أن ياسمين برغتي فلما بزينا بوليس كنجمر سلامن تعنان نعاقم يخون زخبركم سماعتي دمت بوليس إيرترا نلوم استدالو سومناو زينا بوليس حيزلكم قريبا لخو أنباب زينا إرمياس أسفا زي حقاوي هيمانوتاوي صحفات كزرقهن سعبتي نمتراي كغوساغوسن استرخبه طرطر بمتحوار حزبن مكتل بوليسنا بتحت قيد خمزه اتو اكل مرمرا غبن دمت بوليس حبيروم نتي غداي صاريو خابزلو غجل مرمرتي مكتل تلنت تخلا حوس نتي غداي ملكيتو ابزهبو مبرهي طرطر باستر نغوسه تسفه موسازغي اب كبابي حولتي بوشكين اسمرا اب ساعات دحر قطري اكليشان مخليت وفرن غسغاس هيوتن زقاصاصل موغوسن مساغورون زبلو زي حقاوي هيمانوتاو صحفات فرسرام رؤسهم نستوهل التخطاليتو خبا ايد بيد كم تتحز ارديوم مكتل تلنت تخلا حوس نافناوي مرمرا مركز بمقبار ابزهبو توسخ حبريتا طرطر نتيجه حقاوي هيمانوتاو صحفات تقا يونيفرسيتي اسمرا بتركب صارون ستيشنري بشركنت سرح فصوم برهان نغوسه نستوهل زيغا ابازيحو نفس عبتهم زرغو دحر مغلاصو ابوانون طرطر بمقياد ابلعل تتكال ناي معشاك سكومتي كم توسد انصيروم طرطر فصوم برهان نسرحلو تكال ستيشنري نمفتاش حقاوي فقط بيت فرد حاتيتهم قلتوف ملسي كم زرخبو وسيخو زغلص مكتل تلنت تخلا حاغوس اب قدمي مساخر دحرس تخايده تفتش انتي دل 990 زعينتا كمبيوتر إبسون NL 3251 زعينتا حبراوي برينتر حنت لابتوب سوسانا اشتو زي حقاوي هيمانوتاوي مصحفتي استفالالي تحستو زلوم 100 زي حقاوي هيمانوتاوي ورقاقتي كركب كم استخال حبيروم نسو وسيهو عدو عدد أبلع زركب من بربيت طرطر باستر نغوسة تسفة بزتوسد تمساسالي أقواب تفتيشون عنتي توشبا زعينتا لابتوب كلتا بقانقواتات غزن عربن ستصحفة مصحف قدوس استفالالي تحستو زلوم حيالو زي حقاو صحفات مخليت زبل أرستو زلوم 23 أشتو زي حقاو هيمانوتاوي مصحفتن عنتي فلاشن كم ترخبة قليتهم أبتحتي طرطرات سنحة زي حقاو هيمانوتاوي صحفات يخون إلكترونيكاوي ناوتي بإكزيبيتا تحيزم هلاو زحبرة مكتل تلينتا تغلح حوس ناي سلستيم طرطرات موبايلاتون نخمرمرا ناب اكل لابراتوري چنفر مرمرا غبن تلاقن مهلاون حبيروم امو داتا زي حقاوي هيمانوتاوي نطفتات تصابات حزب إيرترا مكفال زتقوملو مسارح مخانو زتقاسه اكل مرمرا غبن حزبي عصوبات مدا نغرتي كاب زكايدو زي حقاوي هيمانوتاوي نطفتات كتنقب اتحساسيبوم أبسمرا أبسرقي كاب غزا توافيرو صنح طرطر بمكتل بوليسن متحوار حزبن كم تتعزى شادشاي مدبر بوليس وماكل افليتوم ازي سولومون تشومه صقاي استباله تقماطين باتكالا زخونه ود 38 عام طرطر اب كبابيتات قحوتا بيت مخا بارجما ما جهجه غزا باندا زبان سنقين گجرتن اسمرا እና تنقساقسه لعلي 20 شحن افاز قمت براميل ماي قماتات مكينا فحم بونن كم سرقه مدبر وسيخ حبيروم طرطر ما يچوت كاب زركب منبر بيت እና سرقه ايد بيت كتحس كم زخاله نتو ጉዳይ ዘጻሪው ሐላፊ መርመራ ገበን ሻድሻይ መደበር ፖሊስ ዘወልዳይ ንጉሰን መርማር ገበን ቅዱስ ገብረ ስላሴን ምስ ድምጽ ፖሊስ አብዘካይዶ
ቃለ መሕተት ገሊጾም ጥርጡር ኣስታት 12 ዓመታት ኣብ ኣገልግሎት ማእሰርትን ተሃድሶን ሰንበል ተቐጽዒ ዝወፀ ልማደኛን ዕሉልን ሰረቐ ከም ዝኾነን ካብ ሕሉፍ ጌጋታቱ ከይተኣረመ ድማ ገበናዊ ባህሪኡ ክቕጽሎ ከም ጸንሐን ኣረድዮም ጥርጡር ኣብ ቀጽሪ ገዛውቲ ዝተቐመጠ ንብረት ብቐትሪ ኣጽኒዑ ጸላም ተጎልቢቡ ዘሊሉ ወይ ማዕጾ ከፊቱ ከም ዝኣቱን ንሰረቆ ንብረት ከዓ ኣብ ከባቢ ሓሊበት ኣብ መስርሕ ህንጸት ዝርከብ ገዛውቲ ይሓብኡ ምንባሩን ዘረድኡ እቶም መርመርቲ ቅድሚ ሕጂ እውን ኣብ ዓሰብ ጊንዳዕን ዞባ ማእከልን ብስርቂ ተኸሲሱ ተኣሲሩ ምንባሩ ሓቢሮም ኣብ መወዳእታ ዝበዝሑ ካብቶም ጉዳያት ስርቂ ናብ ፖሊስ ከየመልከቱ ከም ጸንሑ ዝሓበረ ሓላፊ ምርመራ ገበን ዘወልዳይ ንጉሰ ይንኣስ ይዕበ ዝተሰርቀ ንብረት ናብ ፖሊስ ምሕባር ገበን ንምክታእን ገበነኛታት ኣብ እዋኑ ኣብ ትሕቲ ቁፅፅር ንምእታው ከም ዝሕግዝን ብምግላጽ ህዝቢ ኣብ ቀጽሪ ገዛውቱን ሰረቕቲ ዝዕድም ኣተሓዛ ንብረት ካብ ምዝውታር ክጥንቀቕ ምኺሩ ኣብ ቀዳማይ ርብዕ ዓመት 2024 ኣብ ዞባ አንስባ 284 ጥራዓናት ናብ ፖሊስ ከም ዘቀረቡን ካብዚኦም 138 ገበናት ኮይኖም 146 ከዓ በደላት ምንባሮም ሓላፊ ምርመራ ገበን ፖሊስ ዞባ አንስባ ሜጀር ተስፉ ተስፋሁነይ ንድምጽ ፖሊስ ሓቢሩ ሜጀር ተስፉ ወሲኹ ካብቶም ዘቀረቡ ጥራዓናት 221 ግቡእ ምርመራ ተኻይዱሎም ናብ ኣኽባር ሕጊ ክለኣኹ ከለው 41 ኣብ ፖሊስ ተዓጽቡ እቶም ዝተረፉ 22 ጥራዓናት ድማ ፈጸምቶም ዘይተፈልጡ ኮይኖም ገና ምክትታል ይግበረሎም ከም ዘሎ ኣረድዮም በአጠቃላሊ ኣብ ቀዳማይ ርብዕ ዓመት ኣብቲ ዞባ ካብ ዝተመዝገቡ ገበናት ከም ምጥፋዕ ዓመፃዊ ምግሳስ ትሕቲ ዕድመን ልዕሊ ዕድመን ስርቂ ካብ ገዛን ትካላትን ቅትለትን ፈተነ ቅትለትን ንብረት ህዝብን መንግስትን ምዕናው ምትላል ምኽንሻብ ደቂ ኣንስትዮ ምፍራይን ምጥቃምን ዕፀፋር ዝኣመሰሉ ምንባሮም ገሊጹ ኣብ መወዳእታ ሜጀር ተስፉ ገለ ሰባት ኣብ ልዕሊዮም ገበን ተፈጺሙ ከብቅዕ ንፖሊስ ከይሓበሩ ጸንሑ ከም ዘለውን እቶም ፈጸምቲ ብኻልእ ጉዳይ ተታሒዞም ኣብ ቀይዲ ምሳኣተው ግን ከይተመልከቱ ጸንሑ ዝተፈላለዩ ጉዳያት መዕለቢ ከም ዝረኸቡን ጠቂሱ ይዕበዩ ንኣሱ ገበናት ምስ ዘጋጥሙ ኮሎ ጌና ንምቁልዖም ህዝቢ ምትሕባሩ ምስ ፖሊስ ክዕዝዝ ከም ዝግባእ ኣተሓሳሲቡ ኣብ ዞባታት ጋሽ ባርካን ደቡብን ብዘጋጠሙ ሓደጋታት መኪናን ብሽክለታን ክልተ ህፃናት ህይወቶም ክስኡኑ ከለው ሰለስተ ህፃናት ዝርከብዎም 6 ሰባት ብከቢድን ቀሊልን ከም ዝቆሰሉ ካብ ፖሊስ ትራፊክ ክልቴን ዞባታት ዝተላእኩልና ሓበሬታታት ኣፍሊጦም ምርመራ ሓደጋ ትራፊክ መደበር ፖሊስ ሃይኮታ ቀላቲ ተስፋ ስላሴ ነቲ ሰዓት 12:30 ድሕሪ ቀትሪ ዘጋጠመ ኣሰቃቂ ሓደጋ ኣመልኪቱ ኣብ ዝሃቦ መብሪ ተኸሳሲ ቢንያም ተኽለ ብርሃን ቁፅሪ ሰሌዳ ኢአር 1 ቢ 3557 ቶዮታ ኮሮላ عينتا مكينا مريحو مس بيتسبو كاب حجاز ناب هايكوتا إننا تقعزة قبل يباناي استبها لبوتا موتن موصلتن زي سعب حدقا مقمتال كم زقاتو معرديوم نسو وستيغو بسنكتي حدقا أبتا مكينا زنوبرو أب كل عد مشد شورحن شو عتا عمتن زركبو عدام بينيامن سيدونا أبراهام نستبهالو ودون ودحابتون هتانات هيوتهم كسو نخلو كاب عمتن سلستورحن كساب 10 عمت عد مزركبو دك حابتو هتانات سيلفانا أبراهام سوليانا أبراهام إلفانا أبراهام كومون قوال 23 عمت بعلت بيتو وين تاقبر هيوتن نوعلون نخبيت أكلاو مقراتي عدتهم هتاناتن حبتي تخصاصن زخونت قوال 32 عمت ألماس تخلبرهن دما قدايك اللي المهرمتي كم زخونو آنت سيروم ጠንቃ ሓደጋ ምትኳስ ጎማ ዝኸተሎ ምግምጣል መንባሩ ወሲኹ ዝሓበረ ምርመራ ሓደጋ ትራፊክ ተኸሳሲ ብጉዳይ መርዓ ምስ ስድራቤቱ ካብ ዝጎሸሉ ከተማ ሓጋዝ ናብ ሃይኮታ እናተመልሶ ከለው ግዳይ ናይቲ ንኹላቶም ዝለከመ ከቢድ ሓደጋ ክኾኑ ከም ዝኽኣሉ ገሊጹ እዚ ከምዚ ኢሉ ከሎ 19 ዓመት ዝዕድሚኡ ተኸሳሲ መድሕን ሞጎስ ሕሪት ኣማኑኤል ዝተባህለ ምዘናኡ ኣብ ብሽክለታ ኣጓራቢቱ ካብ ዓዲ ወሃቢት ናብ ገዳም ኣቡነ ኣቡዝጊ እናተጓዓዘ ኣብ ኩዶብዑር ምኡዞባ እምኒ ሓይሊ ክበጽሕ ብምውዳቑ ኣብ ልዕሊ ተኸሳሲ መድሕን ቀሊል ኣብ ልዕሊ حريت دمان خبير أكلاو مقدات 5 عبد حلاف بوليس ترافيك زوادو ميجر تخل برهان يوهانس ندمت بوليس حبيرون أمور داتا مرمار حدقا ترافيك مدبر بوليس هايكوتا قلاتي تسفاس اللاسن حلافي بوليس ترافيك زوادو ميجر تخل برهان يوهانسن مرحت تشكر كرتي تعنا تشكر كرتهم كرقا قدسون نحقتها ترافيك تم أزيزهم كوكو عزم تلابيهم زغطل زيناتات وطاو خينو اب زامبيا اندونيزيان بوستوانان زغاطمه فصامتات زيناتات بوليسيو سناي مكتال لعل $2 مليون زقمت هابتي بزي حقاو أقباب كم زخعبتها بأتكبر تحقن تتان كتما لوساكا زامبيا استقلتا بعلت بيتون قالون نبريزدنت زامبيا نبر إدغار لونغو أب تحت غير خمزة أطوات قليتون بمسرس توهاب حبريتا إذا بعلت بيت نايتي كاب كل تشحن 15 كساب كل تشحن 21 نزامبيا بريزدنت النت زمرحو إزر لونغون
ቺየሶ ካተተ ዝተባሃለት ጓላን ኣብ ርእስቲ ቀሪቡለን ዘሎ ክሲ ብጥርጠራ ዘይሕጋዊ ዝውውር ገንዘብ ምርመራ ይካየደለን ምህላውን ተፈሊጡሎ ኣብ ከባቢ ከተማ ሉሳካ 1.5 ሚሊዮን ዶላር ዝግመት 15 ኣፓርታማታት ሃኒጻ ከም ጸንሐት ወሲኹ ዘነጸረተ ሓበሬታ ምንጪ ናይቲ ሃብቲ ንምርጋጽ ኣብ ዝተኻየደ ምርመራ ዛጊት ዘእምን መርትዖ ከተቐርብ ከም ዘይከኣለት ይዘረድእ ብዘይካዚ ጓልቲ ፕሬዝደንት ነበርን ቻርለን ፒራ ዝተባሃለት መቕርብን ልዕሊ 570,000 ዶላር ብዝግመት ዘይሕጋዊ ሃብቲ ክሲ ተመስሪትሎም ጉዳዮም ይጻረ ምህላውን ስማ ዘይተጠቕሰት ካልእ ጓልቲ ፕሬዝደንት ነበርውን ብዝቐረበላ ተመሳሳሊ ክሲ ኢዳ ንኣተግበርቲ ሕግን ጸጥታን ክትህብ ትእዛዝ ተመሓላሊፉላ ከም ዘሎን እዩ ዝግለጽ ፖሊስ ኢንዶኔዥያ ኣብ ታይላንድ ብገበናት ቅትለትን ንግዲ ዕጸፋርስን ተጠርጢሩ ኣብ ቅድሚ ዝተወሰነ እዋናት ክድለ ንጸንሐ ዕሉል ገበነኛ ኣብ ትሕቲ ቁጽጽሩ ከም ዘእተወ ገሊጹ ሰመዚ ፖሊስ ኢንዶኔዥያ ብመሰረት ዝሃበዎ ሓበሬታ እዚ ብገበናት ቅትለትን ፈተነ ቅትለትን ኣባላት ፖሊስ ዝርከብዎም ውልቀ ሰባት ከምኡውን ብንግዲ ዕጸፋርስ ተጠርጢሩ ብኣኽበርቲ ጸጥታ ታይላንድ ክህደን ጸንሐ ገበነኛ ኣቐዲሙ ምስ ዝገበን ብዝተኣሳሰር ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዩ ዝነበረ እዩ ብመሰረት ሓበሬታቶም ሰመዚ እዚ ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዩ ዘሎ ገበነኛ ኣቐዲሙ ጾሞ ገበናት ኣብ ትሕቲ ቀይዲ ኣብ ዝነበረሉ ግዜ ሕክምናው ኣገልግሎት ንኸረክብ በሓለዋ ተሰኒዩ ናብ ሆስፒታል ኣብ ዝኸደሉ ካብቲ ሕክምና ብምህዳም ናብ ኢንዶኔዥያ ከም ዝኣትወን ናይታ ሃገር ዝተሰንዐ ሃገራዊ መንነት ሒዙ ክነብር ከም ጸንሐን እዩ ዝፍለጥ ፖሊስ ብዘካየዶ ዕቱብ ተፍቲሽ እቲ ገበነኛ ክትሓዝ ከም ዝኽኣለ ወሲኾም ዝሓብሩ እቶም ሰመዚ ንሱ ኣብ ዝቕመጠሉ መንበር ቤት ብቁፅሪ ብርክት ዝበላ ተንቀሳቐስቲ ቴሌፎናትን ዝተተመኑ መንነት ወረቓቕትን ከም ዝተረኽበ ኣረዲኦም እቲ ተደላይ ገበነኛ ናብ ሃገሩ ዝምለሰሉ መገዲ ንምዝራብ ሚኒስተር ፍትሒ ኢንዶኔዥያ ናብ ታይላንድ ከም ዘምርሐ ዝገለጹ ምንጭታት ጥርጡር ኣብ ዝሓጸረ ግዜ ናብ ሃገሩ ተስተሊሙ ፍርዱ ክቕበል ምዃኑ ገሊጾም ናይ መወዳእታ ዜና ፖሊስ ደቡብ ኣፍሪቃ ብዘይሕጋዊ ኣገባብ ብዶባት ቦትስዋና ኣቢሉ ናብቲ ሃገር ካእቱ ዝተረኸበ ኣብ ኮንቴነራት ዝተጻዕነ ናውቲ መመላኽዒ ክሬማት ኣብ ትሕቲ ቁጽጽሩ ከውዕል ከም ዝኽኣለ ገሊጹ ፖሊስ ብዛዕባ እዚ ጉዳይ ኣመልኪቱ ኣብ ዝሃቦ መግለጺ እቲ ነዚ ክሬማት ሒዙ ናብ ደቡብ ኣፍሪቃ ካእቱ ዝፈተነ ዘይሕጋዊ ነጋዳይ 46 ዓመት ዝዕድሚኡ ማቴዎስ ንኩበ ዝተባሃለ ወዲ ዚምባብዌ ኮይኑ ነቲ 126,000 ራንድ ዝትምን ንብረት ሓቢኡ ክእትዎ ግሎብለርስ በርግ ኣብ ዝተባሃለ ኣብ ዶባት ቦትስዋና ዝርከብ ቦታ ቀየድ ከም ዝኽኣለ ኣረዲዩ ኣፈኛ ፖሊስ ዞባ ሊምፖፖ ደቡብ ኣፍሪቃ ኮሎኔል ማለሰላ ሌድዋባ ኣብ ዝሃቦ ተወሳኺ መብርሂ ጥርጡር ድሕሪ ምትሓዙ ኣቐዲሙ ኣስጊሮ ጸንሐ ኮንቴነራት ኣብ ቁጽጽር ፖሊስ ከም ዝወዓለ ብምግላጽ እቲ ዘይሕጋዊ መመላኽዒ ክሬማት ኣብ ደቡብ ኣፍሪቃ ክከፋፈል መደብ ተታሒዙሉ ከም ዝነበረ ኣረዲዩ ኮሚሽነር ፖሊስ እቲ ዞባ ሌተናል ጀነራል ዘምቢ ሃደበ ብወገኑ ጥርጡር ኣብ ፍርዲ ቀሪቡ ጉዳዩ ክሳብ ዝረአ ብዋሓስ ክወፅእ ከም ዝተፈቕደሉ ብምግላጽ ተመሳሳሊ ገበናት ንኸየጋጥም ኣባላት ፖሊስ ዕቱብ ምቁጽጻር ከካይዱ ምዃኖም እውን ሓቢሩ ኣብ መወዳእታ እቲ ኮሚሽነር ኣባላት ፖሊስ ነቲ ዘይሕጋዊ ንብረት ኣብ ትሕቲ ቁጽጽሮም ንምእታው ዘርኣይዎ ዕዉት ስራሕ ብምድናቕ ዘይሕጋዊ ስርዓተ ንግዲ ንምክልኻል ብተወፋይነት ንጥፈታቶም ከሰላስሉ ተላብዮም እምበር ከዝኸበርኩም ዘኸበርክን ሰማዕቲ ድምፂ ፖሊስ ንሎም ዝተዳልወ ሰሙናዊ ዜና ፖሊስ ኣብዚ ዛዚምና ኣለና ምስ ተረፉ መደባት ድምፂ ፖሊስ ኣሓድገኩም ብወገነይ ሰላም እዚ ድምጽ ፖሊስ ኤርትራዩ ክቡራት ሰማዕትና ኣብ መደብ ምክልኻል ገበን ኣብ ዘይሕጋዊ ነዳድን ጻዓት ጋዝን ተዋፊሮም ዝጸንሑ ጥርጡራትን መርማሪ ካልኣይ መደበር ፖሊስ ዞባ ማእከል ግርማ ኣለም ጸጋይን ዝተኻየደ ቃለ መሕትት ክህልወናዩ ተስፊት ገብረ ሚካኤል ካቅርበዩ ሕጊ ምዝተፈላለዩ ድሌታት ባህግታትን ባህርያትን ሰባት ኣብ ሓደ ዘስምር ሕብረተሰባት ኣብ ሕድሕድ ምክብባር ተጠሚሮም ከም ዝነባበሩ ዝገብርን ምናልባት መንገዲ ጸጋም ሒዞም ካብ ሕጋዊ ምንብባር ዘንደልህፁ ሰባት ምዝርከቡ ድማ ግቡእ መእረምታ ብምሃብ ቅኑዕ መኣዝን ዘትሕዝን ንኹሉ ዜጋ ብማዕረ ዝዳንን ዓውድዩ ገለ ሰባት ካብ ከባቢኦምን ሕብረተሰብን ተፈልዮም ንበይኖም ንኽጥዕሞም ሕጊ ተኸቲልካ ምንባር ዝከኣል ኣይኮነን ሕጊ መጥሓስ እውን ይዓውት እዩ ዝብል ዝንቡዕ ኣመለኻኽታት ተኸቲሎም ኣብዚ ሕጋዊ ተግባር ብምውፋር ኣብ ህዝቢ ቁጠባዊ ኣደራዕ ዘውርዱ ዘይሓላፍነታውያን ሰባት እውን ኣይሰኣኑን እዮም
ኣብዚ ሓለፈ መደባትና ኣብ ዘይሕጋዊ ንግዲ ነዳድን ጻዓት ጋዝን ተዋፊሮም ዝነበሩ ጥርጡራት ገበናዊ ተግባር ብዜና ፖሊስ ኣቕሪብናዮ ከም ዝነበርና ዝዝከር እዩ። ጥርጡር ፀሃይ ሃብተ ማርያም መብራህቱ ብርክት ምስ ዝበሉ ኣከፋፈልቲ ጋዝን ካልኦት ዘይሕጋውያን ሰባትን በመተሕበባር ብርታዕ ዋጋ ኣብ ኣገልግሎት ህዝቢ ክውዕል ዝግብኦ ጻዓት ጋዝ ካብቲ መንግስቲ ዝሰልዖ ዋጋ ብዝተዓጻጸፈ ክሸጥዮም ተረኺቦም። ነዛ ኣመልኪትና ምስ ጥርጡራትን መርማሪ ካልኣይ መደበር ፖሊስ ዞባ ማእከል ግርማ ኣለም ጸጋይን ናይ ዘካየድናዮ ቃለ መሕተት ቀጺሉ ክስዕብ እዩ። መጀመርያ ሓደ ሰብ ኣብ ማይ ኣባሻውል 1500 ነቕፋ ዝኸውን ተሰሪቑ ዝብል ሓበሬታ ይድመፀና። ነዚኣ ድማ እንታይ ኣለኩም መራገፂ እንታይ ኣሎ ቁርብ ስኻትኩም ዝገበርኩም ነገር ምስ በልናዮም ብርሑቕ ስእሊ ዝሰኣልናዮ ኣሎ ኢሎም ይኣርዮምና ማለት እዩ። ካብቲ ርሑቕ ስእሊ ዘርኣዩና ኣባናታ ስእሊ ኣትሪክና እዚ 24 ወርሒ 1994 ክኸውን ከሎ ድሕሪ 4 መዓልቲ እዚ ሰብ ተን ለቢስዎ ዝነበረ ክዳውንቲ ኩለን ቀይረ ኣብ ሓደ ባስቸርያ ንባዕሉ ይረኽቦ ማለት እዩ። ድሓር ምስ ረኸብኩ ነቲ ታስእሊ ዝሕለፍኩ እስከ ዝያዳ ክራገፅ ኢለ ምስ ወዲ ምስና ፀርኒ ንሱ ይፅኒሕና ድሓር ነዚ ወዲ ብሕጊ ንደካልና ኢልና ናብ ካልኣይ መደበር ፖሊስ ኣምፂና ምስ ራገፅና ንሱ ይፅኒሕና ድሕሩ ተፍትሽ ኣብ ዝገበርናሉ ጉዳይ 12255 ነቕፋ ኣብ ጅቦ ፀኒሑ እዚ ገንዘብ ዳ ካበይ መፂኻዮ ምስ በልናዮ ኣነ ምስ ፀሓይ ተባሃለ ሓወይ ንዳድ ሸይጥ እየ ዝሰርሕ ካብኡ ከዓ ከም ቅርሺ ዝህበንን ገለ ዝጠራቐመን ገንዘብ ይብለና ንዳድ ክሸይጥ ዳ ፍቅዱ ኢልና ንዑ ብዝኾነ ብዕለት 2 ወርሒ 2024 ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዩ ድሕሩ ኣበይ ኻ ትሸይጥ ካበይኹም ተምፅዎ ኢልና ድሓትናሉ ካብ ተፈላለየ መንገዲ ሓዊ ከም ዝመፅእ ንስኻ ገዛ ኮይኑ ከም ሸይጥ ንዓና ሓቢርና ድሕሩ እንታይ ኣሎ ንብረት ዘይተሸጠ ኢልናዮ ንዳድ ኣሎ ኢልና ናብቲ ቦታ ምኻድ ኣብቲ ቦታ ንእሽተይ ገዛ ብመፍትሒ ዓፂዋ ፀናሓና ማለት እዩ። 8 ናይ 70 ሊትሮ ዝሕዝ ዓበይቲ ጀሪካን 37 ናይ 10 ሊትሮ ናይ ማይ ሰሓ ማለት እዩ። ካልእ ጥርሑ 6 ናይ 70 5 ናይ 10 ሊትሮን ሓንቲ ከዓ ናይ 20 ሊትሮን ጠቕላላ 930 ሊትሮ ነዳድን 12 ከዓ ተፈላለየ ጀሪካንን ፀኒሕና መኪና ጌርና ናብ ካልኣይ መደበር ፖሊስ ኣምፂናዮ ብድሕሩ ምርመራና ኣብ ዝቐፀልናሉ ቀንዲ ክሱስ ዕለት 12 ወርሒ 2024 ድሕሪ 10 መዓልቲ ማለት እዩ ሒዝናዮ ትሕቲ ቀይዲ እቲናዮ ብድሕሩ ብዝተገብረሉ መርመራ ብልክዕ ስራሕ እዚ 6 ዓመት ክኸውን ከም ዝሰርሓሉ ካልኡን ተወሳኺ ዕትረጋዙን ማዕረ ይሸይጥን ይገዝእን ዝዛረብ ተፈላለየ ትካላት እንዳጋዛት ምስኣቶም ተዓማሚሉ ኩሉ ዕትረጋቱ ዘለዎ ንዕኦም ይሂቦም ንሶም ከዓ መሊኦም ልክዕ ይህብዎ ብቑ መገዲ ከዓ ምስ 5 ተፈላለየ እንዳዕትረጋዛት ትካላት ክሰርሕ ፀኒሑ ንኣብነት ኣብ ሓሰሓስ ትርከብ ብሓበን ዮሴፍ ዝተባሃለት ዳንኤል መብራህቱ ዝተባሃለ በዓል ቤታን ሓበን ክኾን ከሎ ብመንገዲ እዚ 24 ዕትረጋዝ ንኽመልኣይለን ተቐሪበን ፀኒሐን ካብኣ ዘምፃነየን ኣለዋ ምስኡ ድማ ናይ ዓመትን ገለን ዝኸውን ክብ ከም ዝነበሮ ልዕሊ 174 ከም ዝሸጠሉ ከም ዝገዝኣሉ ኣብቲ ምግዛእን መሸጥን ክመፅእ ከሎ ንሓንቲ ዕትረጋዝ ካብ 800 ንላዕሊ ከም ዝገዝኣን እቲ ከዓ ካብ 1500 ንላዕሊ 1500 ከም ዝሸጣን እዩ ዘነፅረልና ማለት እዩ። ካልእ ኣገዛባ እንዳ ዝርከብ ብርሃኔ ወልደ ገብርኤል ዝተባሃለ 15 ዕትረጋዝ ንኽመልኣይለን ተቐርባ ካብኣ ዘምፃነየን ኣለዋ እዚ ከዓ ልዕሊ 50 ዝኾና ማይ ናይ ዕትረጋዝ ከም ዝሸጠሉ ክዛረብ ከሎ ካልእ ሳልሰይቲ ኣብ ሓብታ ትርከብ ብሓጎስ ገብረ ሚካኤል ትፍለጥ ብፎዚ ከሊፋ ትፍለጥ ዝሸጣ ማለት እዩ። ኣብ ዝቑርባ ባርሕ ናይ 5 ወርሒ ገለ ናይ ዝኳር ክምሱ ልዕሊ 50 ዝኾን ዕትረጋዝ ከም ዝሸጠሉ ካልእ ኣብ ስታንታ ቀጦ ብመብራት ሓጎስ ዝተባሃለት እዚኣ ከዓ ብወዳ ብዮሃንስ ኣፈወርቂ ዝተባሃለ 10 ዕትረጋዝ ተቐሪበን ፀኒሐን ኣብኣ ከም ምምፃነየን ናይ ፀሃይ ማለት እዩ ልዕሊ 124 ማይ ናይ ዕትረጋዝ ከዓ ከም ዝሸጠሉ ኣብ ቤት መ ከዓ ብፈቓዱ ዕቑባ ስላሴ እትፍለጥ ትካል ብወዳ ረዘነ ክፍሎም ዝተባሃለ ልዕሊ 105 ከም ዝሸጠሉ ጠቕላላ 57 ዕትረጋዝ ኣብ ተፈላለየ ትካላት ፀኒሑ ኣብ ቁፅፅር ካልኣይ መደበር ፖሊስ ብኤግዚቢት ተታሒዙ ከም ዘሎ እዚ በቲ ዋጋ ክረአ ከሎ 159500 ነቕፋ ዝግመት ንብረት ብኤግዚቢት ሒዝና ከም ዘለና ናይቲ ነዳዲ 930 ከዓ ብ35 ነቕፋ ሸጠ ከም ስለ ፀንሐ 32550 ነቕፋ ካልእ እቲ ኣብ ኢድ ቀዳማይ እቲ ክሱስ ሓዊ ማለት ፀንሐ 12255 ነቕፋ ብኤግዚቢት ተታሒዙሉ ማለት እዩ። ስለዚ ተቐዳማይ ጥርጡሩ ዝነበረ ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዩ ብመንገዲ ኢና ንሕና ፀሃይ ክረኽቦ ኸኢልና እዚ ክሱስ ቀንዲ ነቲ ነዳዲ ዝሸጡ ሰባት ንምሓዝ ሕጂውን ኣብ ቀፃሊ መርመራ ከም ዝርከብ ንሕብር ንፈቱ ነዚ ህዝቢ በዓሉ ርእዩ ኣክኒ ናብ ከባቢኡ ዝርከብ እቲ ዝምልከቶ ኣካል ናይ መንግስቲ ሓቢሩ ነዚ ነገር እዚ ገትኦ ከም ዝፍትን ወላት ህዝቢ እንዳረኣየ ከምዚ ይረኣየ ስኡ ዝሓልፈ ዘሎ እሞ ስለዚ ህዝቢ ነዚ ብዕቱብ ተኸታቲሉ
نفس المكوزة أكل كقرب اللبو محضرات نرامس عمشت محضر كبابي حاز كذا بانداك حوتاس ساتا أوتو بيت مخا زين كله بمحضر كبابي تسويعهم زي مقصارهم اليوم كاني أبتقول داعي صنيحهم تحاورت قينهم تلصنحهم تغيسهم أبتحت قيد غير ومن سلازين ناس خمسة عينت أكايدا زقبر سبات بعتب تقاتلهم كحبروا لابا ጡርጡር ፀሃየ ነዞም አከፋፈልቲ ጋዝ ብዝተፈላለየ አገባብ ብምእማን ሓንሳብ ኣብቲ ናቱ ዕላማ ምስኣተዎም እቲ ብዘይ ሕጋዊ አገባብ ዝረኽብዎ ዝነበሩ ኣታዊ ከም ምኽኑይ ኮይኑ ክሳብ ዝስምዖም እዮም ተጓዒዞም ብዛዕባ እዚ ኣመልኪቱ እንታይ ይብል ካብ ቃሉ ንከታተል بزي حقاو نجدي ندادي نافتا غاز كاف اساسي بمشاط تخصيص كابت سنه نبرت عينا لمصا بيت ماكاين اب ايسوز جميركا مستي اسبيدا عينن كمصا خلوا مسوها نافتا عينن مصا بزحي كم تاشمو مالتي كلت جيركان دمصا لوا 3 4 5 ساعات غزو خلاها قد ما ماي 7 دقيقه بو مسرت تغز اشايتو غزا يدشيت 5 لتر دللو 10 لتر دللو 20 لتر دللو كم تطلبو مالتي بدا زو مسرت وصل تي غاز بخمي خاطرخبو مسኦም كنتاي نيرو متساركا غاز حجي اترونا تيو تا دتولو وان او 10 رخيمنا 5 رخيمنا 5 لبنا اتروبتو ناتيو بزحلا مس ملاخا يوزدو حجي كابون فساسي يدوسد مبر اترو ناتيو بخمزي تي فساسي رخبو نيري انا حجي تنقصري 5 عيس كامصا 8 عيس كامصا 10 عيس كامصا تزيكن افتيناتهم صراح تاشمو اي يبل نتن بوتو عيس كامصا افتا ثالث ديا سومنكا مس ملاخا عيس كاملاس زي يعني رامبر بزحماتي ناي وشتاو ነገር ታሽም ነበር ካብኦም ብክንደይ ትገዝኦ ነርካ ናብ ህዝብኸ ብክንደይ ትሸጦ ነርካ እጂቲ ወቅት ለወንዲ 700 800 ተብል ነርካ አን ሕጂ ቲያ ቀጻልታ ናተይ ደብላ ማለቲ ኣብ 100 150 ክሳዕ 200 የቲ ብሓንቲ ዕትሮ ሸይጥ ነረ ኣብነት 7 ገዚኤ 9 ሸጡ 1000 ገዚኤ 1200 ሸጦ ማለት እጂ ትራንስፖርት ገለገለ ተይሉ ምንኻ መምጽኢ ታሽሙ ገብሮም ማለት እጂ ውፋላለይ ኣብዚ ናይ ጋዝ ናይ ነዳድን መሸጣታት ዘይሕጋዊ ንግዲ ብኸመይ ጀሚርካ ቅድም ዳርጋ ነዊሕ ዓመት ኣብ ገዛ ማለቲ ፈሓም ገለገለ እንዳቦልከ የቢለ ዕዚ ላምባ ዝናይ 5 ገለኻ ኣብ ንስቲ እንዳይሸጥና ኣብ ኻነ ቤት ቁርሲ ገለ ነብል ነርና ብኡ መሰረት ካብ ላምባ ማለቲ ኣብ ናፍታ ቢለ ናፍታ እኳ ብዙሕ ታሽመ ይበልኩን ኣብ ጋዝ ካሽ ከይነሩ ዘሪት ዝበሃል የለን ሕጂ ብኡ መሰረት ጋዝ ናይ ዕትሮ ስራሕ ተላለዮም ወነንቲ መከፋፈል ጋዝ ከ በዓል መንዮም بخمي مسطرطر ፀሃየ ተራኺቦም ክሳብ ክንደይ ዝኣክል ግዜኸ ኣብ ዘይሕጋዊ ተግባር ተጓዒዞም ብኸምዚ ስዕብ ገሊፆም ኣለዉ بالاسمي دانيال مورات يبال محدار علاقة حمس كابح لاسكين ابناي معدل مكافة لدرس صارت ثانية مالي التروغاس نصحيح وثانية وتعال تولى قزي زي سفر لي سوار جي وسط والترف مالتي بستفر لي مغنياتات ديموتو تنزرغبون ترفي نعو مالي هوني لمالي بخمي نابنه واغان حزب زغيد نعو توزن بركان كمي نيو هو في اللي على تواغا اب 300 صاب لنستن 50 400 في اللي على تامي بريحين رتعاويتها تواغا كان كل سوس فلطه مالتنا احنا كن قدلاتات سلدلو تسرح يوحدك عاقمي قال مدى تترفق ازي وحد سلدغنا ناب كم زدي تدلي نغرات አጋጣሚ ሓደ ዓርክና ነር ዘሪ ዝበሃል እሱ ያላሊና ዳጋስ ከም ደለን ንሱ ከዓ ናይ ኮሙ ሸይጥ ከም ዝነበረ ዝፈለጠ ኣራኺብና ናብ ከም ዝኣቲና ማለት ከም ሓደ ታይስ ሕጊ ይደለ ከም ዘሎ ይፈለጥና ዕትሮ ተሸጊረ ኣቆምጥ ለይልና ጻሒተን ዕትሮ ቆሚጥናሉ ብእን መሰረት ተታሒስና ማለት ካብ ነፍስ ወከፍ ዕደላ ካብ 5 ክሳብ 8 ተመላሉ ነርካ ብኸመይ ሓትረኽቡ ነርካ ዛ ካብ ነፍስ ወከፍ ዕደላ ኮዲኮን ኣብዚ ናይ ክልተ ዓመት ናይ 23 ዲ ኣብቲ ዝረኸብካሊ ህዝቢ ርግእ ደወለሉ ቁሩብ ገለመለ ኣብ ሓትረኽቡ እምበር ትወታ እኮ ክትረኽቡ ፅቢኢለ ተጋጊና ስሕታን መዓልቲ እየ ሕጂ ግን ኩሉ ሰብ ክመሃራሉ ይስብል ኣየድልን ከምዚ ነገራት ካባና ይመሃር በዚ በቃ ይኣክል በቃ ስርዓተ ምቁፅፃርኩም ከመይ ነይሩ ዕቱ ምቁፅፃር ነይሩ ከምዚ ዝበልካ ካዮም ነዊሕ ስለ ዝኾነ ቀፃልቲ ዕቱ ምቁፅፃር ክስታይ ሓደ ግዜ ሰብ ርግእ ደወለሉ ቁሩብ ገለመለ ክስታይ ተወንስኻ ደይጋገ ሰብ የለን ተጋጊና ሕጂ ግን ብጣዕሚ ተኣሪምና ኣለና ኩሎም ዘምዕደል ጋዛት ዘለዉ ካባና ይመሃር شمعي برانا ولا قاعد فكاك مدرسة شاي 4 سمرة صار على النور قاعد جزء من ده بعلاه ماكل كبابي صحيح دبال أبدأ قد شيء ما تقولي أبشر شهر عنصر عصرت عطرة مرالون يد أو شغلت عماد كان 4 جزء مليلو من قصي 4 عمسان جبنا نزبي يعني غات إن 4 عمسان بتنايم محدار من قدي وجولات الموسنا مستقبلنا تعرف عني قرب على عصرت قال أنت رغيبة نحن مرالون تكمل لنا يرانا مالتي كابتي أنا يسبع عطرة قال يكون كني بيان صرت عبا قال تربك قال سيوسر ودعنا من كان يسلي سكان كونه
كذا زي ما تقنش جينا بوتا نحن تكمل فوق شوعته على هذه الزيارة شوعة 50 زي من قصوا جوا بالغاز على 300 قال ما لا قصر ولا وحتى السوق كسب شحن 500 من دينار بحزبي الشوطان يرو ترفز بحال ነገር የለና ናይ መንግስት ዝህበካ ኮታ ስለምንታይ ይኹም ነትርፍኹም ናብቲ ዝሃበኩም ኣካል ክትመርጽዎ ዘይትኽእሉ ትርፊ ድምለስ እኮ ይኮነን ግን ዋላ ቃል ሰብቱ ተወልድ ትኽእልኒ ተጠቃማይ ሓገዝ ንኾንና ማለት በር ብዙሕ ረባሓ ገለስ ኣይኮንኩና ተማ ባድ ሕጉዙን 3-4 ሰባት ናይ ሓገዝ መመላታ ንኾናን ይለጥቀመለ ጌጋ ጌጋ እንዲ ግን በታ ሓገዝ ዋላ ናይ ምዕዳር እውን ተጸገማትና ርየም ቁሩብ ሕጉዙና እንዲ ማለት ተሰለሰኮ ብናያ هاتين كمان بلاك هذا القاعدة ودعنا نقول سبات بوجلة لندتوا تم الموت بوجلة لندوانو عند طرفا إذن سجما زين مشفاء تكيم الله وتقربات عندي يزوج عقونا غلاين أنا غان إذن سجما زين بلاك هاي أنا بعد حقوقنا سبات مشفاء نتكمل لهم هاي تنزل خبرك أن البلاك هذا الغنا حصلتهم كوا شو دي شغلي كذبين ما محاكي يعني جبنا تاي عند رقم بوتاس إن حزب عسيلة حسب كون حاجز وانا عند الله غيرت وسكين بقى تدبز حكون حزب يزرع له عن كم زبلة كأجنا كل عامتين كل عامت كم شو شهر هي تتكيم الله ثاني جاي كوي تعطي ملاندي جل له على تي كباب مع دار الله قاصر وين تندرق بند الله عصر ثاني بغبون يعني مانون كابتن سبادي تقوم دم دهنا عن كون سباد فلتها بتنكبونهم كيف كعاتم سجنا وعندنا تكيم لنا وزغلي بعسين با تزن دغاز بان بزح او اديبنا انتش من نورنا غير ينور بسدرا نركع مالك بدا يزم حضر نيرو عدو كنا سلطاني ما لسه كمال مسؤول نتاع درادات صراحه دحرموتنا يدين في مكسر ناين دغازون ناين غزاروس تساوتي غنغن سلازنورو تودي انا هاجين يكسر حقني سراتات مزيحني مفتاح تركبني الى نظام الحركيبنا مالك من مفتاح حركيبني بدون كاني تهزبي اقول له تخرج سلازلو نتسرح زي افلطاتيو تهزبي خبل له زخل مجد خاني بمجد من محدار سريعي كويس يعني قطع بسم المحدار فانا خيده ترحيبا الصراح اللي استراحه مخانو علمون يزغبر بوبو مخانو ترادادينا يناتينا ما هي قالت اسران شوعه مرحي جعته تشحن اسران سلسله تركيبه مالت اجي كمان ان سرحنا كلنا درجه تقدمت معدلون على كل كبدي او ان سرح كلهم مجد حدا تخرياي دا غازالني انا سرح زي لمدن تمكرنا لنا صحو خيلي زبل سبماتيو مسوقاني زي ودي صحيح زبال مسومتي مالك كاريو وها كاريو تكونكم دا نرادا نسامع مع امبر نكراي نغير صدمه لنا كاركم يعني ده نجات تسامحنا مالت خبابي مستنتاشمو نخلالي تبعي لو خباب مسالو مالت من محدار بمردا مالت حنت عطر نغزاها حزب مستعنقله مالت زين قلت عطرهاني انت تتعامل الى مو قد فلي مالت اول حنتاش مسلا زين ولا عطارو سلا زنورو نسو قلتين ثلاثه نسو يوصل مركب غلطه مستسراح تلالي من خصون حدا بحيله ما اكل سمسام يرمى هكا همزا ورحي قلت هذا بده يحكي حجيت خلت عطرو سلس عطرو من حجي قداي سلس وخلينا نزارب لنا انا بعد كنت عطرو حفتي علات النسويدي علات دبل كون زي وسد حيكون مالك اذا انت دميرا ناي 10 8 معدا خبابي 30 عطرو عجيب كنت 3 7 5 بعد خفلان عليه اظن كان 3 عطر زين تنات كاملين على خبل مزين كان حاجه زخنا خاي معي شو حتى ويتبن 350 بالخباب مالتي معي حجزنا ناي 3 تدميرا شحن بلان واحد سافر صار حلو ستان تاوتو مالتي عمت قليل قبل مسور كبي مالتي صاحب بالكاس ناتي اترو ودك علامه تطومو ليون سودي زبلاني تنكمن يدت ولنيره كل شي خايك ندوسن ير كبتن سندهبان مالتي اجيكم مخبل خطني عين كابتات متن حرا ودين متين كابتن ناي كارو زهبا نعني حتبت كنا بحق مسطحنا زحقاوي كونن يلومنا ولا خد سبون كم لمين متيدو تسبالو جفو دي مسلنا نيرو جيكم فوق لا يكونن يلومنا زياده رزنا خلنا بعد بزيت ما خلنا غاز لنا ني بشمل انسان يديو مثني صحيح قداي كنعي مجمرتا تولد بالسبي يخلص اذا تولد بالسب كم عركي تمثيلو الحساب نعلي يعني صار ترحمهم تدغغامي لوس نوركو موت كاري حساب مهنم خاريو نسو كان هاك زكاي خليل مش الا لي ابز تلالنا له غزي من واحد زباله غزي تدغغام تليفون ندوله ولا بغاز بنك حجزكا كم 5 حجزكا سليت شغرت هنك حجزكا ندوله ليلا كم دعمو كيرو بجا اخا مستسوز نورو غدا ليلا دعمو مسكره بدهريو ترون خمل علو لمنا نير مالتي تروح زمناي محرنا ازيو تعق سلازنبره كابتن كوبون ناي غزانا نعاتن دمزغبكو زو صاون كان بوني مالت كومش جمركو دحر نتانيتا مكراي تبل نجر مع ان خطرفا ماس بت نايت زوز زنبره غاز ربحا ناتس زعبز نبره تاني مكراي تليفون غاز كاوي كميغر تطرح حسن يرو انا خامستي زنبره كوم اقرا نت بكوتات ما ملاتر اكو ماينات غوزو تبعزنا مالت
مستحي عجنا كل عامة قلنا ولانا أزوجتي كل عامة قلنا شو يسمعني قلنا يعني فلتي أفكهم أكا قل بتاعنا يجزا كوبون سلزتك أنجنا وركها من الباشتو الرأي قبل لي هون قال هات في الهامبر ندق نشتك العلوة كان خفلك نتقبلك قدني تحت نتكم زلت فلتي حاول زهاني هون نقرسين ما عاد سكا هالكلات فلت كل مستيز نمر هقافاتنا عدا قال ملا كم صوتين كابعدات وتسلترلي هي العالم والله نتاليلنا ولا حدا خمسة يفلت جيت توقعنا يسرح مخان كوين يزهر بس زهانها أقوم عيدنا مالتي كم يدل كان أنا بحمش ميتي الوسطهم شو تخلوا حجب السمعني لكن على الشحر شيء نيرو أما دمدمتا زخونا يخون زي حقاو تكبار كبعين هزبن حقن تخويلو خنبر زخيل هيكونن ينواحي حتر نزوم جزياوي زرخبو ربح أمبر زي حقاو تكباراتهم أب هزبي كورد زغيل تسعنو زي عطهم كنتارو زي حلاف النتاويان سبات حلنق حقي كم زرخ أخبولهم كفلتو يقبا هزب بوغانو كم زيوم عينت أم النبابرو حسام زفترو سبات انتاي قدسن خيبل خك علوهم يقبا كبراتن كبران سمعت دمጽ ፖሊስ ኤርትራ ንሎም ዝብልና መደባት እዞም ክትከታተሉዎም ጸናሕኩም እዮም ነይሮም ኣብ ምድላውን ምቕራብን መደባት ምሳኹም ጸናሕና ካፕቴን ብርሃነ ዘካርያስ ኤርሚያስ አስፋሃ ተስፊት ገብረ ሚካኤል ዓወት ጣዕመ ሙሴ ኪዳነ አቤል አብርሃም ወገን ቴክኒክ ድማ ሻይ ተመሰን ሉዋም ኪዳነን ብምዃኒና ክሳብ ዝመጽእ ሰሙም ብኻል መደባት ንራኸብ ሰላም ቅነ زخبركم سمعتنا